بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم فبينما على ذلك السبز ونتريا إذ أتى على دابة عظيمة تلك بهونج انسساري متى فقد حبست الناس الصالمو سوتشن أقرالك فقال أنا اليوم أعلم زاري وقال له بالواله يقين زي درجة درس يا درس الساحر أفضل دقمتن يونو بلاجو أم الراهب أفضل ويسرمو راهبونو أفضل يهنن زاري ملكة الله بالواله فأخذ حجرا دنقاين يازلنا فقال اللهم إن كان أمر الراهب الله يا لنقلي يا راهب قداي يهونا دون أحب إليك ولا أنت يبقى توداج دون من أمر الساحر كدقمتن يهونيتا فاقتل هذه الدابة يتشن انسسا قدر بالوالي هي ترطار أهلا فاقتل هذه الدابة حتى يمضي الناس سووش اسكيهدو درس انقري سووش ناقرا ليش كالكلا ليش مالك يسأتالك فرماها وربات فقتلها كدرات ومضى الناس سووش رقمو ألفوا فأتى الراهب والراهب هدا فأخبره نقره فقال الراهب مالا أي بني أنت الجهو يبلوان أنت اليوم أفضل مني زاري أنت كني تشاركنا يبلتك نهبلوان እዚህ ደረጃ ላይ ደርሰሃል እንዴ ተማሪው አስተማሪው ሊበልጥ ይችላል قد بلغ من أمريكا كغدايه እኮ ደርሷል ما أرى የምመለከተው ነገር አለ وإنك ستبتلى እንግዲህ አንተ ትፈተናለህ ብሏል የአላህ Subhanahu Wa Ta'ala ሸሪዓ ተቀብሎ ይሄንን ለማሰራጨት ትግል የሚያደርግ ሰው ሊፈተን ግድ هي الله سبحانه وتعالى سنة على خلقه لذي ما هو الشيخ محمد بن عبد الوهاب على طول الصلاة لي أردت نقروشين سيدكسوا ما جرشا من ريدك الصبر على الأذى فيه مجمريا علم الله كذبوا هلا عمل الله كذبوا هلا دعوة الله ما جرشا لي تقص ياسفل لقوان سهام هلو ودونة بالا بيتوشنو ميورو كطور هلو قصد هلو አሁን ከሃዲያንን በተመለከተ የቢድዓ ሰዎችን የሽርክ ሰዎችን በተመለከተ ጦራቸው ቀስታቸው በሙሉ የሚወረወረው የሐቅ ባለቤቶች ላይ አንዳንድ ጊዜ ግልጽ የሆኑ ከሃዲያን ከሽርክና ከቢድዓ ሰዎች አንድ ሶፍ ሰርተው ይታገላሉ የሐቅ ባለቤቶች እነሱ ራሳቸው እኮ ሊያስተነትኑት ይገባ ነበር አሁን አህባሽና መሰሎቻቸው ለምንድነው ቀሳውስቶችና ዲያቆኖች ከኛ ጋር አንድ ሶፍ ሰርተው የሚታገሉት እነዚህን ሰዎች ብለው ማሰብ አቃታቸው የስላሴ አስተምህሮ ባለቤቶች ተሰብስበው የኢትዮጵያ ዑለማ መስረታ ነው ዛሬ ብለው ይላሉ እነሱ እኮ ናቸው የሚያሰሩት ምን አገባው የኛ እምነት ላይ የራሱን ሲኖዶስ ነው እሱ መስረት ያለበት እንጂ የኛን ዑለማ እኛንን መመስረት ያለብን እኮ ሲያውቀው ነው እኮ አንዳንድ ጊዜ ቀድራቸውን አያውቁም ነገሩ ግን ችግሩ ምንድነው የነዚህን ሰዎች ሁኔታ ያውቃሉ ዲናቸውን የሸጡ ሰዎች ናቸው ለዚህ ነው የተጻፈላቸው ነው የሚያነቡት ትናንት ከሆነ መንግስት ጋር ይሆናሉ ደግሞ ዛሬ ከሆነው ጋራ ከሚመጣው ጋራ ይቀጥላሉ ተመልከቱ ለዚህ ነው አይለወጥም ምክንያቱም የተባሉትን አድራጊዎች ፈጻሚዎች ናቸው ትክክለኛ ባሮች ናቸው አላህ Subhanahu Wa Ta'ala ይጠብቀንና أي بني أنت اليوم أفضل مني قد بلغ من أمرك ما أرى وإنك ستبتلى فإن ابتليت كتفتنك على انقلي فلا تدل علي بل إن لا تملك وكان الغلام لجنبر يبرئ الأكمه والأبرص أكمه أين سور هنا يتولد بلو لتعالى الشاقل أين سور والأبرص يلمس بشرها يلبتنا من دزيو ويداوي الناس سوتشنا من دزيو يكمل من سائر الأدواء كتقروا أدواء بشتاوش بإذن الله مالتنا والله سبحانه وتعالى فقط